Wir haben noch fünf Spiele zu spielen. Also das gibt eigentlich 15 Punkte noch zu verteilen. Und klar, wenn man ein Heimspiel hat, wäre es von Vorteil, wenn man das gewinnen kann. Und das werden wir morgen natürlich versuchen. بالنسبة للشق الأول من السؤال، إحنا لسه قدامنا خمس ماتشات، خمس ماتشات يعني 15 نقطة لسه ممكن إن إحنا نحصل عليهم إن شاء الله. بالتأكيد لما يكون الماتش على أرضنا تكون ميزة، أو المفروض إن الواحد بيكسب الماتش اللي على أرضه، وده اللي إحنا هنحاول نعمله بكرة. Jetzt wenn ich ihm schon erzählen würde, wie wir mit welchem System wir spielen und welche Spieler wir aufstellen, ich denke, Sundowns wird sich das auch anhören, diese Pressekonferenz. Da würde ich schon viel erzählen, und das ist eigentlich auch meine Erfahrung, wenn man das erst dann am Spieltag erfährt oder eine Stunde bevor das Spiel beginnt, ist es sicher vielleicht noch ein bisschen schwieriger, als dass man sich schon einen Tag vorher vorbereiten kann, wie der Gegner dann aufläuft. بالتأكيد لو أنا قلت دلوقتي أي حاجة على طريقة اللعب أو التشكيل، أكيد فريق صن داونز بيتفرج على المؤتمر الصحفي ده دلوقتي، فأنا بديلهم معلومات على طبق من ذهب. بالتأكيد من خبراتي إن الأفضل إن المنافس يعرف تشكيلي وطريقة لعبي ممكن قبلها بساعة قبل المباراة، وأحاول أأخر المعلومة قدر الإمكان. لكن لما المنافس بيحصل على المعلومات دي يوم كامل قبل المباراة يقدر يتحضر ليها ويتجهز ليها، فبالتأكيد ده مش كويس. احمد نوير بي ان سبورتس، تحياتي للكابتن شناوي ومستر كولر. سؤالي، هل الكفه الاهلي تكون الارجح خلال هذه المواجهه نظرا لما يمتلكه من عناصر الخبره بين صفوف كثيرين، وفي ظل ما سمعته من المدير الفني لفريق سان داونز من ان معظم عناصر الفريق ستكون هي المشاركه الاولى لهم على صعيد دوري الابطال الافريقي؟ Viele seiner Spieler zum ersten Mal in Champions League spielen und diese Erfahrung denen fehlen, und somit dann hat er einen mehr Vorteil. Das ist hier eine wichtige Frage. Ja. Ja, also man, sie haben schon zwei Spiele gespielt und zwei Spiele gewonnen, also ist das auch schon eine Erfahrung. Und ich glaube, klar, die Mannschaften sind natürlich von verschiedenen Ländern, ist dann immer schwieriger, das einzuschätzen, wie stark die Teams sind. Aber ich glaube, der gesamte Verein hatte auch gute Erfahrungen gesammelt in der Champions League, und ich glaube nicht, dass das jetzt ein großer Vorteil ist. Also wir müssen hochkonzentriert in dieses Spiel gehen, wir müssen natürlich auch versuchen, unsere Stärken in dieses Spiel zu bringen und versuchen, diese drei Punkte zu gewinnen. بختلف مع حضرتك شويه، لان هم اولا لعبوا ماتشين بالفعل في الشامبيونز ليج، يعني في دوري الابطال، خدوا خبرات بقى لهم ماتشين اغلب اللعيبه. نقطه ثانيه ان النادي نفسه نادي سان داونز عنده تاريخ في البطوله وعنده خبرات كبيره في البطوله دي، والتشكيل الاساسي او القوام الاساسي بتاع الفريق تقريبا هو من الفتره اللي فاتت، مش كل العناصر جديده. بيبقى في صعوبات لما في عنصر او اثنين بيبقى جاي من بلاد مختلفه، لكن هم عندهم من الخبرات في البطوله دي ان هم يقدروا يخشوا في او يجمعوا الخبرات دي، خصوصا النادي نفسه عنده خبرات كبيره. احنا اهم حاجه بالنسبه لنا ان احنا بكره نكون في كامل تركيزنا، وان احنا نظهر قوتنا بكره وشخصيتنا، وان احنا نظهر احسن ما عندنا عشان ناخد الثلاث نقط بكره ان شاء الله.